माशाल्लाह अपनी हाज़िरी को समेटते हुए उवैस अहमद मदनी किलानी भाई ने जो तरतीब दी है उसके मुताबिक अब कारिल कुर्रा नजमुल कुर्रा ज़ीशानुल कुर्रा मैं आपका क्या तारुफ पेश करूं कि आप मतलब इरफानी हैं माशाल्लाह। मोहतरम मकाम जनाब कारी नवीद अहमद इरफानी साहब आपसे मुल्तमिस हूँ कि आप तिलावत कुरान मजीद फुरकान हमीद से हमारे क़ुलूब व अज़हान को मुअत्तर व मुनव्वर फरमाएँ और सामईन नारे का जवाब देकर अपनी मौजूदगी का इजहार करें। नारे तकबीर। 3-4 बंदे बोले बाकी भी बोलो नारे तकबीर तकबीर। ना मरी बैठे हैं तो ना दिसंबर का महीना। नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. خلق الإنسان علمه البيان. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. خلق الإنسان علمه البيان.
خلق الإنسان علمه البيان. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. خلق الإنسان علمه البيان. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. ألا تطغوا في الميزان. ألا تطغوا في الميزان. ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. وأقيموا الوزن
بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله